سلام كم يكنيهم نبتيون انترتيمنت انقو عبد حمصهم إذا لو من أروى لكم تاريخ كو حقيقة في التأمن ستورسة أوشتي أبايت أسمرات حابئهم نزنبرو سمعيتاوي كأنزاتاتن مستيراتن زك ألحيو نسخمون نزيد ترخي تسيما مهاريزانتا كتكتاتلون أنجدنا نبزا تاريخ نسجر إذا تاريخ أبي إيطاليا بالعول تباب زهانت أتا بمعروب هنتاتاتن ترقاتاتن اتفلت كتما أسمرا يزجمر اتكابابي كل جزي بدهاي سباتن بورق وربابتن زمل أيو ناهم ود إسران شعاتن عامت كوينو تمرتو زودأ جناخة بسنكي إتأب هاجر زنبرة تنكر قطبا وكنتات نايس درابي تاطن نبسو نممرح زكالة زنبران من إسايو ناهم أبتتقع عداق حموس ركب عبي قطرن تروي قبن زلو وجزا اندا تسفالدت نتاب وغن دقزلا انشتي كفلي تخاري كنبر جمرة تسفالدت أبتخبابي بسرعتون بتكهتون كمون بتارير بهاريون زفلت سابيو ناهم أبتي جزا مسعتوا كابت المدمن إسهي زتفلا يخانا نسو كل جزي كسارو دافيو زخايد نقو بأوانو تسيو سلام تهيبو نابسرحو زقوعز مشات دما مسحافي حيزو بتنك أغازاعتو بمنبارو تسفالدت شعو آمنو وتسدرابيتو ناهم كم حدا كاباتهم غيرون كريوو بزوح جزي وسدلومن يخون مبر أوشتي اتي صروين سروعن زمسل كأزري كالعالم نبرا روتا اتاقوال 19 عامت بلحتن تهواسيتن سمعيت زلوان كوينا أوشتي غزا أغنا قالاتا زسمع سب زسانت كوينا يترأ أبوها تسفالدت ندقو زدليوم كلو زمالي تعرام سبقوان تنبرا مسروتا تقميتو سمعيتا زكافل اللو جزي غنا ينبرون نسو ندقو بعيني قططر سرعاتن ترأيو زرئيوم نيرو مبرات اتأدى أب كونتات غزاء بتنقاقات كتاتلن بزوح تم إلا تعزبن سلام سدرابيت كتبل دما زخونا حما نجر كمتكالو كفتاتات اتخدنن لبام سبيت نبرت مبرات أمانغو روتان أبو أنزلو سمعيتاوي زي من نباب ترئيو كوانتا نبرت انتسفالدت كابزلوا فرحة العيلة كل جزي سقطات مرت نبرت ناهم أبتقطري إنا تلامد مسكدة كأس بقاس أكالت سدرابيت كخون جمرة حدا جزي نمبرات كعداقا كتمتكلا أقوحتا يحجزا كالك جزي دما أوشتي جزاز تبلاشو بومبا وإلكتريك يسجن نبرة بزاقات أمزي دما مسروتا حالفهم كعلو جمرو روتا أبنهم زرخبتو نجار انت نبرة كمتي أبو أزجبرو تزازي كونس بحكي زاربو أكسب معن كرد أنزخ إلسام مقانو إيو ناهم بوغنو كابتي أوت أي زقات موز نبرة كتابا وتقطن نايحاون عدان كاد من كلو مسروتا زنبرة علالجن نايمرو عرفت قيم تسمعو إتأمن قوم زنبرة زمدنا أما جمرة نتصوح نحيون نتاو سمعيتي مسل حدا عبي ميسترقنا لناهم سلامي خلقو نبرة حاو أب هاجر واتيو كسدر كلو بسنكي إتي أمن قدي زقاتمو نايلي بيع عدا ناهم أبتحتي عبي زغط نبرة بتدقاقامي بتليفون إنا تدوللو يربشن يفرارحن سلز نبرة مبرات ناز نجار زيستو علتلو ناهم جنزب كخفل كم زلوو انت زيكوينو دما حدقا كوردو كم زخيلن بتليفون كزارب كلو مبرات سمعو إذا حق زي نمبرات قبل با عبي سنباد حدرلا جناخه نازي نجار زي نتسفالدت كتنقري دليتن مكناتهم تسفالدت ناهم كابت جزا كوت أو كم زخيل سلز فلتت ناهم سلام كم زسانا مسرعيت نساون بوغنا كتدنقت ألون حادفة مقبك توسدلون جمرت روتاون ناهم مسلكو كتنقن كيدك أساك حادرن كارلون بمسكوت تحابي أتريون برت إذي نايك أنزا مستير دما نكلتيهم زيادة قراربهم حدا مشت أملا أسمرا مبرات تقاريتو أبز نبرلو أوان روتا ناهمن أب كتري اتي جزا تقميتهم نوح إلى الجبرو روتا بزعبا اتي أوشت جزا سمعة سمعيتاوي تسموا مسعللتو ناهم دما نمجمرا جزي بزعبا اتحيزو وزرلو تغطن دليت سدتن قلت ألا اتي نايليتي تألماتن اتي حباراويك أنزان أزيك قراربهم ناهم نروتا كم حانتي مملأتا سمعيتو جيرو كريا جمرة روتا دما أبناهم زرخبتو مصنعن كابتي أوشتي جزا زرلو وطرين مهدا مخونا يخون مبر ناهم أوشتو حدا عبي فرح نبرو كرم عامتات ناب سودان كسددن كارلو اتازفتوا زنبرت حسيتو أبتنا مدربدا قعزو بسنك تمئي بموت تفلاتو سلز نبرت ازي سنبادزي نناهم سبك قرب كارلو كفرحن سمعيتو كم زعاد سنجيرو وأيو روتا أنهم سلامنتاي حدا جزي كقربا كارلو حدا جزي دما هندبت سلامنتاي كم زرحق كرداي كآلن ناهم بوغنو نروتا نمفكر مالتون عدلا معنا مالت مخاني فلتويو جناخة اتي سمعيتاوي تسموو كافلتاتون لعلي حيال كوينو تفتاتانو كأسبقاسون اتي مستراوي زمدنا ناهم نروتان انا قفحا خيدو حدا مشت اتي سمعيتاوي زمدناهم نابس قاوي ركب تغيرا
እቲ ሰዓት እቲ ንኽልቲኦም ዝተፈላላይ ስምዒት ይሕዲሩሎም። ሩታ ናይ ሓቂ ፍቕሪ ዝረኸበት ኮይኑ ክስማዓን ከሎ ናሆም ግና ብጥልመት ስድራቤት ተስፋ ልደትን ብሕሉፍ ታሪኹን ተወጠረ። ድሕሪ ፍጻመ ናሆም ካብ ሩታ ክርሕቕን ክጥንቀቕን ፈተነ። እዚ ድማ ንሩታ ዝያዳ ንክትጭነቕን ብናሆም ክትጠራጠርን ስለ ዝገበራ ሩታ ንናሆም ክትረኽቦ ክትደሊን ከላ ንሱ ግና ናብቲ ናይ ቀደም ስቕጥኡ ተመለሰ። መብራት ግን ነቲ ኩሉ ለውጥታት እዚ ብጥንቃቐ ትዕዘቦ ነበረት። ሩታ ንጉሆ ክትስእን ከላ ዘርእያ ዝነበረት ሕንፍሽፍሽ እቲ ናሆም ዘርእዮ ዝነበረ ምንስሓብን ንመብራት ኩሉ ነገር ከም ዝተበላሸዎ ኣረዳኣ። ወረ ጎረባብቲ እውን እናገደደ መፀ። ተስፋ ልደት ሓደ መዓልቲ ካብ ስራሕ ክምለስ እንከሎ ሓደ ካብቶም ጎረባብቲ ብዛዕባ ናሆምን ሩታን ብወግዕ ምሲሉ እንትነግሮ ተስፋ ልደት ዓብይ ሕርቃን ይስምዖ እሞ ናብ ገዛ ኣትዩ ንናሆም ካብታ ክፍሊ ብሓይሊ ወፅኦ። እቲ ናይቲ መዓልቲ ጭራሕ ምራሕን ቃንዛን ንሙሉእ ብሙሉእ እቲ ሰፈር ኣናወፆ። ተስፋ ልደት ንናሆም እናፀረፈ ካብቲ ገዛ ሰጎጎ። ሩታ ድማ ኣብ ውሽጢ ክፍሊ ተዓፅያ ክትበኩ ዓለት። ኣብቲ ህፁፅ ኩነታት መብራት ምስ ተስፋ ልደት ንበይኖም ተረፉ። መብራት ንተስፋ ልደት ሓደ ዘይተፀበዮ ነገር ነገረቶ። ተስፋ ልደት ንባዕሉ ቅድሚ ዓመታት ምስ ሓንቲ ተኻራይት ዝነበሮስ ምስጢራዊ ዝምድናን ከም ዝጠነሰት ምስ ፈለጠ ድማ ካብቲ ገዛ ክትወፅእ ከም ዝገበረን ኣዘኻኸረቶ። እዚ ሓቂ እዚ ድማ ንተስፋ ልደት ኣሰንበዶ። እቲ ንጹህ ዝመስል ዝነበረ ክብሩ ኣብ ቅድሚ ሰበይቱ ወደቐ። ተስፋ ልደት ቃላቱ ክብሪ ከም ዘይብሎም ስለ ዝተገንዘበ ስቕታ መረፀ። ድሕሪ ዝተወሰኑ ኣዋርሕ እውን ሩታ ጸኒሓ ከም ዝጠነሰት ትፈልጥ እሞ እቲ ጥንሲ መብራትን ሩታን ጥራይ ዝፈልጥኦ ሚስጢር ኮነ። ናሆም ግና ተመሊሱ ይመፀን። ብዙሓት ሰባት ናሆም ንሩታ ጠንጢንዋ ከም ዝኸደ እዮም ዝኣምኑ ነይሮም። ሓቂ ግና ካልእ እዩ። ናሆም በቶም ናይ ሓዉ ሰብ ዕዳ ተታሒዙ ንሓፂር እዋን ተኣሲሩ ነበረ። ድሕሪኡ ብከቢድ ቃልሲ ናብ ኢጣልያ ክሰግር ከም ዝኸኣለን ተፈለጠ። ናሆም ኣብ ስደት ኮይኑ ብሕሊና ተወጠረ። እቲ ዝሓደጋ ሩታን እቲ ዘይፈልጦ ውሉዱን ኩሉ ግዜ ኣብ ኣእምሮ ይመላለሱ ነበሩ። ዓመታት ሓለፉ። ሩታ ነቲ ቃንዛ ተፃዊራ ወዲ ወለደት። እቲ ወዲ እናዓበየ ክኸይድ እንከሎ ተስፋ ልደት እናኣረገ መፀ። እቲ ሓደ እዋን ጨካን ዝነበረ ኣቦ ሕጂ ምስቲ ወዲ ሩታ ክፃወት ከሎ ናይ ጣዕሳ ስምዒትን ይረኣዮ ነበረ። ሩታ ካብታ ዝነበረታ የዋህነት ወፂያ ሓያልን በይና ክትቀውም እትኽእልን ሰበይቲ ኾነት። ናሆም ድማ ድሕሪ ብዙሓት ዓመታት ካብ ኢጣልያ ክምለስ ከሎ ዓብይ ሃብቲ ኣኪቡን ኩሉ ፀገማቱ ፈቲሑን ይመፅዩ። ናሆም ዝመፀሉ ምክንያት ንሩታን ነቲ ውሉዱን ሓላፍነት ክወስድን ክኽስን እዩ ነይሩ። ይኹን እምበር እቲ ሩታ ዝሃበቶ ምላሽ ንናሆም ዝሓሰቦም ትልምታት ኣፍረሶ። ሩታ እውን ኣነ ነቲ ቃንዛ ንበይነይ ክሰግሮ ከለኹ ንስኻ ንርእስኻ ክተድሕን እዩ ነይሩ ፃዕርኻ በለቶ። እቲ ወዲ ንናሆም ከም ጋሻ ስለ ዝረኣዮ ናሆም እቲ ዝሓለፈ ግዜ ብገንዘብ ወይ ብጣዕሳ ክሕደግ ከም ዘይኽእል ተገንዘበ። ኣብ መወዳእታ ናሆም ነቲ ዝፈረሰ ሰላም ክምልሶ ከም ዘይኽእል ተረዲኡ ንሩታን ነቲ ውሉዱን ካብ ርሑቕ እናረኣየ ብጣዕሳ ክንበር ተረፈ። እቲ ታሪክ ዘመልክቶ ነገር እንተሃለወ ሰብ ንሰብ ዝጎድኦ ብኽፋት ጥራይ ዘይኮነስ ብፍርሕን ብሰቕታን ብዘይ ግዚኡ ዝመጽእ ሓቅን ምዃኑ እዩ። ናሆም ካብ ተቐፅሮ ወፂኡ ክኸይድ እንከሎ እቲ ኣብ መንጎኦም ዝነበረ ቃንዛ ንዘለኣለም ኣብቲ ገዛ ተቐሪጹ ተረፈ። እቲ ገዛ ተስፋ ልደት ሕጂ ስቕታት ዝነገሶ ኮይኑ ነፍሲ ወከፍ ኩርናዕ ድማ ናይቲ ዝሓለፈ ሚስጢር ዝዝከረሉ እዩ። ሩታ ንወዳ ሒዛ ክትከይድ እንከላ ናሆም ካብ ርሑቕ ኮይኑ እናተዓዘበ እቲ ፍቕሪ ናብ ስቓይ እቲ ተስፋ ድማ ናብ ጣዕሳ ተቐየረ። ኣብ መወዳእታ ህይወት ከምቲ ዝተደለየ ዘይኮነስ ከምቲ ዝመፀት እያ ትጓዓዝ። ናሆም ተመሊሱ ክመጽእ ከሎ ዓብይ ሃፍቲ ሒዙ መጽዩ። ግናኸ እቲ ዝዓበየ ሃፍቱ ዝነበረ ፍቕሪ ሩታን ስድራ ቤቱን ንዘለኣለም ጠፊኡ ነበረ። ሰብ ሓደ መዓልቲ ይጋገእ። እቲ ጌግኡ ድማ ንሙሉእ ህይወቱ ዘኽፍሎ ዋጋ ይኸውን። ነቲ ናይ ሎሚ ታሪክ ኣብዚ ክነጠቃልሎ ከለና ህይወት ብሰንኪ ሓደ ግዜ ዝተወሰነ ጌጋ ወይ ድማ ብሰንኪ ዝተገብረ ስቕታ ንዘለኣለም ክትቅየር ከም ትኽእልን ተዓዚብና ኣለና። እቲ ናይ ናሆምን ሩታን ታሪክ ቃንዛ ጥራይ ዘይኮነስ ንኹላቶም እቶም ኣብ ውሽጢ ስቕታ ተሓቢኦም ዘለዉ ስምዒታትን መስትያት እዩ። ሓደ ሰብ ሓላፍነት ክወስድ ክመጽእ እንከሎ ግዜ እንተሓሊፉ እቲ ዝመጽእ ሃፍቲ ንዝፈረሰ ልቢ ክጽግኖ ይኽእልን እዩ። እሞ ንዓኹም ከ ከመይ ተሰሚዕኩም? ኣብዚ ታሪክ እዚ ብዝያዳ ክወቕሰኩም መን እዩ? እቲ ንርእስኹም ከድሐን ኢሉ ዝጠለመ ናሆም ወይስ እቲ ንኽብሪ ስድራ ቤት ክብል ንስምዒት ጓሉ ዕሽሽ ዝበለ ተስፋ ልደት? ርእይቶኹም ኣብ ታሕቲ ጻሓፉልና። ታሪክና እንተደኣ ፈቲኹሞ ነቲ ናይ ሰብስክራይብ ምልክት ብምጽቃጥ ኣካል ዛ ስድራ ቤት ኩኑ። ላይክ ክትገብሩን ነዚ ታሪክ እዚ ንመሓዙትኩም ሼር ክትገብሩን ድማ ይትዘንግዑ። ዝያዳ መሳጥን ሓቀኛ ታሪክን ሒዝና ክሳብ ንመጽእ ሰላም ቅነ።